χάου χριστιανά. Δεν μια πασαρία καρουχάουα. Εστάμε τσόν άγαμε λόγω σακαπέτ. Τσόν πιζάνε μκένε σου εσύκερ δουα. Κουρμπάν, άχρε. Πασά. Κουρμπάν, άμ χατάρ. Πασέ ξέι του πάρα μνάβετ. Εστά κερ δουα ράιν. عفو قربان جان بس او تربوني بوتشيا بوكو من اوفر تاع زكي فاسلينك بكارنا هنا والله هر زور زور سريع عشه وبابان زح زهريشه مالتا نابي بيازور تو راكن راسكا فاسلين بينن با بيازوي ورغري تورينا تنها اوفر تاع زكي فاسلينك بكار بينا اسدا انترنت خيره وبيسنورك فاسلينك ب 15000 دينار فاسلين تو خيرات رينيت